بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر۔ دوستو جی، محبتاں ݙکھیندے رہ ویندو تے میں وی تہاݙے کیتے سفر کریندا رہ وینداں۔ دوستو، میں جیڑھے ہیں ٹائم علاقے دے وچ آ ڳیاں، اے علاقہ ہے تھائم آلا۔ تھائم آلا اڳوں مڑھی چوک تھی ڳیا علی پور آلا، تے اے تھی ڳیا تھائم آلا۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، وسیب ہے۔ تے اڄ میرا دل آکھے جو وے اڄ میں اے سائیڈ کور کراں۔ تے جیئں تہاکوں ݙکھیندا رہ وینداں، ٻہوں ہی خوبصورت علاقہ ہے تھائم آلا۔ نواں علاقہ ݙکھاوݨ میݙی عادت ہے، شوق ہے، تے میں تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ تے وسیب، خوبصورت وسیب، پیارا وسیب ݙکھاوݨ میݙی مجبوری ہے۔ دل آہدے ایہو جیہے علاقے پھریجے جتھاں پہلے کݙہیں نہ ڳیا ہووے۔ تے ایہ اتھاں میں فرسٹ ٹائم آندا پیاں تھائم آلا، اے چوک ہے تھائم آلے دا۔ ݙاڈھا پیارا علاقہ ہے۔ اے روڈ تقریباً جیڑھا چاتی ویندا میں روڈ، اے علی پور ویسے سدھا شہر دے وچ۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ تساں ݙیہدے پیو، تہاݙے سامݨے ہے۔ تھائم آلا۔ اے وی چوک ہے۔ ہوٹل دے پھٹے لڳے ہن چھوٹے چھوٹے۔ اے اپݨی رونق ولا مزید بحال کریندے۔ اے تھائم آلے دا علاقہ، بہت پیارا ماحول۔ اتھاں وی پاݨی نے متاثر کیتا، ڈھیر سارا متاثر کیتا۔ لوک اتھوں نقل مکانی کر ڳئے۔ میݙا تساں پیج تے ݙیہدے رہ ویندے ایہو جیہاں ویڈیو۔ کوشش ہوندی ہے میݙی وسیب ݙکھاوݨ، جیڑھا میں تہاکوں ݙکھیندا رہ وینداں تے سفر کریندا رہ وینداں۔ موڑ آ ڳیا اڳوں، موڑ خطرناک ہے، فل موڑ ہے۔ ماشاءاللہ سوہݨا علاقہ ہے، بہت ہی خوبصورت علاقہ ہے۔ بہت ہی پیارا وسیب ہے تھائم آلے دا۔ ناشتہ کائنی کیتا، میں ارادہ ہے جو ناشتہ کر گھناں میں اتھائیں کتھائیں۔ تے ݙیہدوں کوئی چھوٹا جیہا ہوٹل ڳولیندوں۔ میݙی نکی نال ہے، میݙی چھوٹی نایاب۔ ہیں؟ ٹرالی نہیں، ٹریکٹر ہے بابا۔ اے ہے وے گورنمنٹ سکول۔ ڈھیر سارے مناظر ملدن، سوہݨے سوہݨے نظارے ملدن علاقے کوں ݙیکھݨ کیتے۔ اگر تساں کوئی نواں علاقہ ݙیکھسو تاں بہت ہی خوبصورت تہاکوں نظارے ملسن۔ نویں چیز ݙیکھݨ نال ذہنی سکون ملدے، ذہن فریش تھیندے۔ تے میں ہیں سانگوں سویرے دے ٹائم سفر کریندا رہ وینداں تے علاقہ ݙکھیندا رہ وینداں، نت نواں علاقہ۔ ولاگ کجھ لمبا تھی ویسے، پریشان نہیں تھیوݨا تھوڑا جیہا۔ سامݨے چوک آ ڳئے، اے کیڑھا چوک ہے ݙیہدوں۔ ٻہوں ہی پیارا چوک آ ڳیا اڳوں۔ بس اے آ ڳئے چوک۔ سجائی کھڑے چوک کوں، سوہݨا بݨائی کھڑے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ماشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ سجائی کھڑے چوک کوں۔ اوئے ہوئے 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 ہوئے، مزہ آ ڳئے۔ عطاء اللہ دا گانا لڳا پئے ݙو۔ علی پور ہی ونڄی سے؟ علی پور۔ چلو، چلو۔ دوستو، میݙے پیج کوں فالو کریسو۔ اللہ حافظ۔ اے تساں ݙیہدے پئے ہاوے ٹائم والا۔